Mercy. Allahumma Bismillah ar-Rahman ar-Rahim wa bihi nasta'in wa huwa khairul mu'in Allahumma kulli waliyyika al-hujjat ibn al-Hasan salawatuka alayhi wa ala abai fi hazihi sa'ati wa fi kulli sa'at waliyyan wa hafizan wa qa'idan wa nasiran wa dalilan wa aina حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب زهرا إني مغلوب فانتصر بحق زهرا وأبيها وبعلها وبنيها يا مولاتي وسيدتي يا فاطمة أغيثيني يا أبا السهل أدركني ولا تهلكني بحق جدتك المظلومة المحرومة المقصودة اللهم صل على محمد وآل محمد بأعواز بلند صلوات خوشنودی بنت رسول اور حفظ و سلامتی امام زمانہ با آواز بلند صلوات پڑھو مجلس آزادی مقبولیت واسطے بیماراں دے شفا کاملہ آجلا واسطے بے اولادن دی اولاد نرینہ واسطے مقروضین دے قرض دی ادائیگی واسطے بانی مجلس دے رزق توفیقات اضافے واسطے آج دی مجلس پاک لنگر تبرک جلوس جائے مومن مومنا دامے درمے سخنے اپن استطاعات دے مطابق حصہ دے تمام دے رزق توفیقات اضافے واسطے اور اپنے اپنے مرحومین دے درجات دے بلندی واسطے سارے مل کے با آواز بلند صلوات پڑھو MashaAllah
وعلى آله الطيبين الظاهرين الله على أعدائهم ومنكر فضائلهم ومصائبهم وجمالهم وكمالهم أجمعين بشمار. قال النبي صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم حسين مني وأنا من حسين الصلوات. دعا ہے مالک بے حق کے سیدہ سلام اللہ علیہا سڈی کلیل جی عبادت اپنی بارگاہ چ منظور و مقبول فرمائے. اس ذکر دے صدقہ مالک سوائے غم شبیر دے دنیا دے کئی غم چ مبتلا نہ فرمائے. جتنے بھی مومنین مومنات تشریف فرماؤ مالک اس ذکر دے صدقہ سوائے غم شبیر دے دنیا دے کئی غم چ مبتلا نہ فرمائے. میرا کریم اللہ بحق سیدہ سلام اللہ علیہا اسا تمام کو سیرت محمد و اہل بیت محمد تے چلن دی توفیق عطا فرمائے. ہر مجلس وچ میں آغاز وچ ایک میسج ضرور دینا, مشکل کم ہے در اہل بیت تے آمنا, یہ کوئی سوکھا کم نہیں ہے. مشکل کم ہے علی مولا کو خلیفہ بلا فصل تسلیم کرنا. زمانہ دور سامنے مخالفت, لوگاں مخالفت بھی کیتی, ٹارگٹ کلنگ ہے, خودکش دھماکے ہوئے ہیں, چلا آ رہے ہیں, یعنی اوکھا کم آئی در اہل بیت تے آوا. یہ سوکھا نہیں ہے. علماء دین تشریف فرما ہیں ایک ایسا دور آئی کہ کوئی بندہ اپنے آپ کو اے نہیں آدائی جو میں شیعہ ہاں. اتنا زمانہ مخالف ہے, جڑے سید بیٹھے ہو تھوڑے واسطے اتنا مخالف زمانہ ہے. زمانے چ پتھروں کی کمی نہیں آئی. محل بنتے ہیں, عمارتیں تعمیر ہوتی ہیں, پتھروں کی کمی نہیں ہے, لیکن اولاد علی کو زندہ دیواراں چنایا وندا ہے. کیوں اوکھا وقت ہے. زمانے چ قبلہ پانی کی کمی نہیں آئی. عمارتیں بنتی ہیں, گارا جڑا ہوں استعمال کریں گے پانی پہنتے ہونا. میں ممبر کے باوجود کھڑوتا گارے چ اس وقت پانی نہیں بلکہ اولاد علی کو ذبح کر کے خون گارے چ رلایا وتا ہے. مشکل کم آئی در اہل بیت تے آونا, مشکل کم آئی علی مولا کو امام خلیفہ بلا فصل تسلیم کرنا. الحمدللہ سارے علالی موالی موالیان حیدر کرار تشریف فرماؤ اوکھا کم اساں کر کے دے. یہ گل ہے یا نہیں؟ ایک میسج ہے پھر میں اپنے موضوع تے آونا ہے. اوکھا کم اساں الحمدللہ کر کے دے, ہن رہ گیا سوکھا کم. سوکھا کم اے کہ ہن اساں اپنے آپ نو اس قابل بنائیے جو امام آکھن جو اے ساڈا شیعہ ہے. ہوں سارے سوکھا کم رہ گیا, اسا اپنے آپ نو اس قابل بنائیے جو امام آکھیں جو اس ساڈا شیعہ ہے. اسا انتظار نہ کر رہے جو امام آمین, بلکہ امام ساڈا انتظار کر. میں ذاکر ہاں, میں تھوڑے کو پوچھنے کی ضرورت نہیں,
اللہ عقل دی وکرے بے کے سوچا تے صحیح میں انج ہی ذاکر ہاں جویں امام چاہندے ہیں کوشش کرے سمجھن دی داد دی ضرورت نہیں ہے لیکن تزکیہ نفس کریں میں ذاکر ہاں پہلے میں اپنے آپ کو پوچھا میں انج ہی ذاکر ہاں جویں امام چاہندے ہیں تو شہزادار ہو وکرے بے کے سوچے ماتمی سنگت ماتم کریں دیا سوچیں دے سوچے کیا میں انج ہی ازادار ہاں جویں امام چاہندے ہیں کچھ سید بیٹھے تھا اپنے آپ کو پوچھے میں انج ہی سید ہاں جو امام چاند ہیں بس ایک تزکیہ نفس کرو اپنے آپ کو اس قابل بناؤ ایسا آکھ رہے ہیں جو ایسا شیعہ ہاں یہ کوئی فضیلت کوئی مقام نہیں ہے بارواں امام یا وارث خود آکھیں جو ایسا شیعہ ہے سوکھا دین ساڑھے تک نہیں پہنچا جو رباد اللہ میں نے پہلا چاہ سے لیکن میں ذاکری پہلی دفعہ نہ پہ پڑھا نہ میرے واسطے ذکر پرانا نواں ہے نہ تواڈے واسطے گھر بہ کے اعتراض کرنا سوکھے جو شیعہ روندے ہیں شیعہ ماتم کریں ہیں آزاداری برپا کریں ہیں سوچ تے صحیح اس دین اسلام تے بھجن خرچہ کتنا ہوئے اعتراض کرنا تو سوکھے جو شیعہ ماتم کریں ہیں آزاداری برپا کریں ہیں اس اسلام تے اس دین اسلام تے محنت کتنی ہوئی میں پوری ذمہ داری نہ کھڑا میں آدم تو جن کے خاتم النبیین تک ہر نبی نے اسے اسلام تے محنت کی تھی ایمیں گل ہے یا نہیں جڑے جوان طبقہ بیٹھے ہو ہر نبی اسے اسلام تے محنت کی تھی صحابہ دیا محنتا اس اسلام تے خرچ ہو گیا کیونکہ وقت نہیں ہے 9 بجے تک ٹائم ہے لیکن میں اختصار نال پہ پڑھدا اصحاب دی محنت اسے اسلام تے خرچ ہوئی حضرت ابو طالب دی قربانی اسلام تے خرچ ہوئی حضرت خدیجۃ الکبریٰ دی دولت اسلام تے خرچ ہوئی یعنی اتنی محنت آدم تو گن کے ساڑھے نبی تک اصحاب دی محنت ابو طالب دی قربانی خدیجۃ الکبریٰ دی دولت اسے اسلام تے خرچ ہو گئی میرے سنی شیعہ آباد تشریف فرماؤ کدے گھر بہ کے سوچ تے صحیح جس اسلام تے اتنی محنت خرچ ہوئیاں وہ اسلام کتنے سال اسلام رہے گل سمجھ آ رہی جناب کتنے سال اسلام رہے مسلمان گھر بہ کے اعتراض کر رہے جو شیعہ روندن ماتم کریں اسلام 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 آگ رہے نماز نماز دا دس دے رہے روزے دا احکامات بیان کرے لیکن وکرے بہ کے سوچ تے صحیح جس اسلام تے اتنی محنت خرچ ہوئیاں اسلام کتنے سال اسلام رہے اگر نہیں پتا میں تے کو دسنا اسلام رہے صرف 60 سال کتنے سال 60 سال اسلام رہے سن 11 ہجری رسالت ماں دنیا تو پردہ کیتا سن 60 ہجری ابو سفیان دا پوترا یزید معاویہ دا بیٹا یزید توجہ فرماوے تخت اسلام تے آ گیا جڑے چپ کر کے بیٹھے یقین کرے اسلام خطرے چ آ گیا جڑی اسلام تے محنت ہے وہ خطرے چ ابو طالب دی محنت خطرے چ خدیجۃ الکبریٰ دی دولت اصحاب دی محنت انبیاء دی محنت خطرے چ کیونکہ اے امیر المومنین بن کے تخت اسلام تے آ گیا یعنی جتھے اس جس اسلام تے اتنی محنت خرچ ہوئی ہاں وہ اسلام رہے صرف 50 سال اسلام کوشش کرے سمجھن دی صرف 50 سال 11 ہجری تو گن کے 60 ہجری تک صرف 50 سال اسلام رہے جت تک میری آواز آ رہی ہے میں میسج دینا چاہنا جس اسلام تے اتنی محنت خرچ ہوئی ہاں وہ اسلام رہی صرف 50 سال صرف 50 سال اور جس غریب دا مشن گن کے اسا ماتم کریں دیا زنجیر زنی کریں دیا جلوس کریں دیا اس غریب کیتی ہے صرف 6 گھنٹے محنت صرف 6 گھنٹے محنت کیتی سی صبح 10 بجے محنت شروع کیتی سی ہائے ضرور کر چھوڑے 4 بجے غریب اوکھا تے بانو سوکھا زین تے لہ گئے واہ واہ کیا بات ہے تھوڑے سنا بھلا ہونے میں لگ دفعہ میں لگ دفعہ گھر بہ کے اعتراض کرنا سوکھ ہے اسلام اسلام اتنی محنت خرچ ہوئی 50 سال جس اسلام تو آکھ رہے 50 سال اور جس غریب دا مشن گن کے ساتھ ہو رہے ہیں ماتمداری کرے میں بھی اس غریب کی تھی صرف 6 گھنٹے محنت 10 بجے محنت شروع کی تھی جوانی نصیب ہوئی 4 بجے غریب اوکھا تے باویں سوکھا زین تو لہ گئے اسلام دی کشتی بہن دے حوالے کی تیز بہن کمر توکل دی بان کے بیادی حسین مطمئن ہو کے ٹروان
ਹੁਣ ਆਏ ਜ਼ਰੂਰ ਕਰ ਛੋੜੇ ਜਿਹੜੇ ਬਹਿਣਾ ਵਾਲੇ ਬਿਰਾ ਬੈਠੋ ਬੀਬੀ ਆਦੀ ਮੁਤਮੈਨ ਹੋ ਕੇ ਤੁਰੋ ਵਾਂ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੀ ਮੁਖਤਸਾਰ ਤੱਸੀ ਤੇ ਪਾਬੰਦ ਫੌਜ ਗਿਣ ਕੇ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਮੈਡੀ ਕੋਲ ਮੈਂ ਸਾਹਿਬ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਤੱਸੀ ਤੇ ਪਾਬੰਦ ਫੌਜ ਗਿਣ ਕੇ ਕਸਰੇ ਯਜ਼ੀਦੀਅਤ ਤੇ ਹਮਲਾ ਕਰੇ ਸਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਉਹ ਵੇਲੇ ਤਾਈਂ ਵਾਪਸ ਨਾ ਆ ਸਾਂ ਜੇ ਤਾਈਂ ਮਨਵਾ ਨਾ ਗਿਣ ਸਾਂ ਜੋ ਫਿਰਾ ਫਿਰਾ ਆਈ ਤਾਂ ਭੈਣ کیونکہ بی بی دی شہادت بھی ہے میں اس زمانے بھی ایک جملہ پڑھنا میں لگ دفعہ کہا بی بی آدھی مطمئن ہو کے ٹر اور میں جانا تو شام جانا حسین دل دے کی پی آدھی حسین تینڈا مہاز کربلا میڈا مہاز شام لیکن حسین تینڈے تو میڈے مہاز فرق ہے یہ جملہ فقط انہوں نے واسطے جڑے بہنا لے برا بیٹھو بی بی آدھی تینڈے تو میڈے مہاز فرق ہے سید آدھے کیڑا فرق کھڑا صاحب آر کی بھی آدھی جتھا تین لڑنا اینا کھلا میدان ہو سی کوئی تو بہنا لے برا بیٹھو سو بی بی آدھی جتھا تین لڑنا اینا کھلا میدان جتھا میں لڑنا اینا شام دیا تنگ گلیاں بلونے بی بی آدھی جتھا میں لڑنا اینا شام دیا تنگ گلیاں سن سو جملہ بی بی آدھی حسین تین دیتے میڈی مہاوج ایک اور فرق بھی سید آدھے کیڑا پھٹا صاحب آر کی آدھی تینڈے ہر فوجی دے ہاتھ آزاد مینڈے ہر فوجی دے ہاتھ بابا بی بی دے کی آدھی تینڈے ہر فوجی دے ہاتھ آزاد مینڈے ہاتھ بدے ہوئے حسین رو رو میں لگ دفعہ کا بی بی آدھی تینڈے ہر فوجی دے ہاتھ آزاد مینڈے ہاتھ بدے ہوئے حسین رو رو کی بی آدھی حسین ارمان اس گلد ہے تو مرد آوے تینڈی جنگ ہائی مردہ نال میں ہاں زہراد دھی مقابلہ شام دے بغیر تا نال کیا بات ہے توڑے سو ایک جملہ اور آکھا میں ان برادر دے کی بیانی حسین تینڈے تھے میڈے مہاد چھے سیدہ دے کیڑا تھڑا سا بار کیا نہیں تو مرد ہاوے نا تینڈا مہاد کربلا تین لڑنا ہے کربلا کربلا کسو ایسے تھڑا سا بار کیا نہیں حسین تینڈی قبر بنسی قبر دنال حسین پترہ دیا قبران کوئی تا سمجھ گیا اسی بی بی آدھی تینڈی قبر دنال حسن پتران دیا کبرا تینڈی قبر دنال حسن بھراوان دیا کبرا تھڑا زا بار کے بی آدھی میں شام رول کے مر وجنائے میں اٹھارہ بھراوان دی بھیڑا میڈی قبر دنال نہ پھرا دی قبر میڈی قبر دنال نہ پتران دیا کبرا بی بی آدھی مطمئن ہو کے دروان کبلا دعا فرموے بی بی آدھی مطمئن ہو کے دروان یہ میں اپنے مختصر پہ تصفی فوج کھن کے کسر یزیدیت حملہ کرے سا جوہرآباد لو یقین کرے یہ وجہ ہے علماء لکھا ہے کہ ہر شب جمعہ ہر نبی حسین دی ذریعہ طواف کریں دے بس میں شہادت شروع کرنے بی بی دی عظمت جملہ پڑھ کے ہر شب جمعہ ہر نبی حسین دی ذریعہ طواف کریں دے طواف کر کے ہر نبی آدھے حسین تینی مہربانی تیسے دی محنت بچائیے آدم نبی بھائیان حسین دی ذریعہ طواف کر کے نے حسین تیری مہربانی تیسے دی محنت بچائی ابراہیم آدھے حسین تیری مہربانی اور کیڑا بندے جڑا ہائے نہ کرے ہر نبی آگر ہے حسین تیری مہربانی تو سزاری نبوت تھاڑی نبوت بچائیے محنت بچائیے نبی حسین نانا حسین دی ذریعہ طواف کر کے نے حسین تیری مہربانی تیسے دی محنت بچائیے ساری رات جوہرآباد آلیو ہر نبی حسین دی ذریعہ طواف کر کے شکریہ دے الفاظ ادا کرنے جدا سہری دا ٹیم آندہ ہے نا حسین دی آواز آندی دادا ابراہیم میں توڑی محنت بچائی تو سمینہ شکریہ ادا کیتا نانا محمد میں توڑی محنت بچائی تو سمینہ شکریہ ادا کیتا اور تو سم واپس ترون جو میں شام ویندہ آئے کال چھوڑو جڑی جوان بیٹھو بی بی حسین میں لگ دفعہ کا دادا ابراہیم میں توڑی محنت بچائی تو سا مینڈا شکریہ آدھا کیتا دادا آدم میں توڑی محنت بچائی تو سا مینڈا شکریہ آدھا کیتا اور تو سا واپس کرو ونجو میں شام ویندہ میں اس مینڈا شکریہ آدھا کرندہ جے اجڑی بازارج بچائے جے اجڑی دربارج بچائے محنت ہائیں بھین اور بھیرا دی مینگل ہے یا نہیں مینت ہائی بھین بھیرا دی وقت حسلت دیکھنا جدا آخری سلام کرنا ہے نا حسین بھین با خیمے دے روحے تے آکے بھیا دے زیمن میں بچ دا نا میں
کوئی بھراوا تو پتراں دی موت کھا گئی میں لگ دفاق بھین دے خیمے دے قریب آ کے پیادہ زینب میں لازے دا مہمان ہاں میں بچ دا نا میں کوئی بھراوا تو پتراں دی موت کھا گئی ان بھرا تو دے کے پیا دیے تاں کچھ وجنا ہے میں شام لگا وجنا ہے گل ہے نا بھرا دل دے کے پیانی تاں کچھ وجنا ہے میں شام تر وجنا ہے صبح تو لے کے تے ہن تک حسین لاشا چاند رہے تھک گیا حسین آخر میں بھیڑا حسین میں شام لگا وجنا ہے کہ میں باسا نا شام دے زندان وچ شام دی عورتاں میرے کول پچھن کہندی بھین اے جملہ فقط انہاں دے واسطے جی پردے چ بہنا بیٹھی ہن بہنا ونجن یونیورسٹی کالج فخر نال دسے سن شاہ جی ساڈے بھرا اس عہدے تے ہن بی بی علی جڑا میں باسا نا شام دے زندان وچ شام دی عورتاں میرے کول پچھن کہندی بہن اے بی بی علی میں دسے سا ود پچھن تین بھرا سونا کتنا آ بی بی علی میں دسے سا تین بھرا نمازی کتنا آ بی بی علی میں دسے سا تین بھرا سخی کتنا آ بی بی علی میں دسے سا او بھیڑا مر ونجنی اگر میرے کول پچھن تین بھرا لڑدا کیویں آ میرے کول کوئی جواب نہیں ماں دے زخمی پاسے دا واسطے ایک حملہ کر تاکہ شام دی عورتہ کو میں دسا جن دی میں بہنا میڈا بھرا لڑدا کیویں آ ہن ہاں جناب مقدر دا گلا کرے جدا بی بی کہنا ایک حملہ کر اس ویلے حسین دی حالت کیڑی اماما کھل کے گل چھا گئے ان سچا ہاتھ بھرا بہن دے سر تے رکھے تے رو رو کے فرمانے زینب ارمان اس گل دے او ویلے آکھے جدا دیکھن والے ٹر گئے نا شرم نہ کرو عزادار بیٹھو میں لگ دفعہ کھا بابا میں لگ دفعہ میں لگ دفعہ کھا امام فرمانے زینب ارمان اس گل دے او ویلے آکھے جدن دیکھنا لے توڑ گئے ان سویرے ہوئے آکھے آدھا میڈا اکبرا میڈا غازی ہا میڈا آونا محمد آ بی بی آدھی نہیں ایک حملہ کر تاکہ میں دسا جدی میں بھینا میڈا بھرا لڑدہ کمیہ صاحب خلاصت المصائب علا لکھے اس جملے دے بعد امام حسین بن علی چار حملے کیتن کتنے چار حملے کیتن پہلا حملہ حسین اتنا وڈا کیتے صاحب خلاصت المصائب علا لکھے 4000 بندے کو حسین فی النار کیتے سوکھا کام نہیں ہے اتنی شجاعت دکھائیے جوہرآباد والے جو لوگوں کو علی دی شجاعت بھول گئی اس تو پہلے مشہور ہے نا علی دی شجاعت لیکن جدا حسین حملہ کیتے ہیں لوگوں کو علی دی شجاعت بھول گئی سوال کرو قمی کیوں اس واسطے کہ علی تے حسین دی جنگ وچ فرق گئی تو توجہ نہیں کی تھی علی اور حسین دی جنگ وچ فرق گئی علی لڑدا آئی تا پانی پی کے لڑدا بلہوں نے میں لگدا علی لڑدا آئی تا پانی پی کے لڑدا حسین ترے دین دا تسا علی لڑتا ہے تو علی دے نال بہنا نہ ہون دیا حسین تر رہے بہنا سر تے قران چ رکھ پہلا حملہ حسین اتنا وڈا کیتے دوسرا حملہ کیونکہ وقت نہیں ہے میں جلدی دے نال موقع نہ پیا آخری حملہ حسین اتنا وڈا کیتے 12 میل دور ہے نو خیلا 12ویں میل تک حسین بھجدی ہوئی فوج دے پیچھے گئے 12ویں میل تے وانج کے جوہرآباد والے حسین گھوڑے دی واگ روکی گھوڑے دی واگ روک کے ٹھڈا سا بار کے ہن کھلو کے لڑو میرے اکبر کو مارا نے حوصلہ تو دیکھ نہ حسین فرمایا نے ہن کھلو کے لڑو میرے اکبر کو مارا نے او کمینو جاندے سہارے تے میں جیدا ودا میرے سامنے تڑپ رہے جدا حسین آ کے نہ ہن کھلو کے لڑو میں حسین عظیم تے بیٹھے حسین دی کن تے ہاتھ ہے حسین ارادہ کیتا ہے امام جو پیچھا پلٹ کے دیکھا جو ہو لگی آواز ہے پیچھا نہ پلٹ تے کو پھر دیں تکلیف ہو سی میں تے میرے سامنے آوین دیا میرے سامنے جوان بیٹھے ہو تو جوان بڑا اوکھے ہوں دے دعا منگو شالہ یہ جی ٹائم دے کہ پتر کو ماں نہ ملے جد بی بی اگے نہ میرے سامنے آوین دیا تھڈا سا بار کے دن کون ہے ہو لگی آواز ہے یہ میں تے دی ماں زہرا او جوانو جدا کے نہ میں تیری ماں زہرا سفر دے بند حسین دے ٹوٹ گئے نے رو رو کے پیادے او بڑی ترائے گھنٹے کھلو بڑھ لی اما اما
محمد اکبر کمارا نے محمد غازی دے بازو کلم کیتی نے پھڈا صاحب ار کے بیاد ہے اما ہن راضی ہیں بنا امام کے نہ ہن راضی ہیں بی بی دیکھیا نہیں نہیں حسین شجاعت دکھائی تے پیو والی راضی کیتے تے پیو کو کیتے میں کو راضی کرنا تے چل کر بلا صبر دکھا یقین کرے جوہرآباد لو جب بی بی کہ نہ صبر دکھا زین تے بیٹھے حسین نے کم کے رکھی تے گھوڑے دی واگ موڑی تے موڑ کے ایک جملہ فرمایا واپس چلیے سکینہ راہ دی کھڑی اس کوئی تدیا لے پیو بیٹھے ہو سو واپس چلیے سکینہ راہ دی کھڑی ہو سی اس مقام دے حسین گھوڑے دی واگ پچھا موڑی ہے بھجے دی ہوئی فوج آمد واپس پلٹی ہیں جس کل بھجن تیرے اس تیر مار رہے ہیں ہائے تو کر سکتے ہو نا جس کو نیزہ اس نیزہ مار رہے ہیں ایک کمینے اتنے زور نال نیزہ مار رہے ہیں جڑا امام دے پاس سے لگے سجے ہاتھ نال حسین نے کم کے لگے تے نیزے چھت پائے ان زور نال چھکے تے خون دا فوارا نکلے دو ہاتھ امام پاس سے تے رکھے ہیں ان پاس سے تے ہاتھ رکھ کے وقت بکی علی پاس سے مو کر کے پیا دے اما تینڈا پاس سے ابھی زخمی آ واپس پڑھ لینا حسین جملہ فقط انہاں دے واسطے جڑے اولاد لے بیٹھے امام جو واپس پلٹے نہ پٹل دے آن دے ہم جو اچانک مڑے غریب امام دی اکبر دی لاش تے نگاہ ہوئی ہے بے ساختہ ہائے کر چھوڑو بے ساختہ امام دی اکھا وسین تے رو رو کے فرمانے اکبر موسم تا میں دی آئی امیڈا نانے دی شکل اللہ بچڑا گھوڑا دوڑ دان دے علامہ علی نکن صاحب لکھے ستارویں قدم تے زلزنا کو پتہ لگے جو میری زین تو سوار لہ کے بس میں بالکل وین دے قریب آ گیا ستارویں قدم تے زلزنا کو پتہ لگے میری زین تو سوار لہ کے ہن جو گھوڑا واپس پلٹے نا کیا مد منظر کیا ڈٹھے اس امام دے کیڑی حالت زخمی پیشانی بھائی جان سجدے چے صبح ان کو دو سن دے آواز بلند دے ان گھوڑا بھائی جان قریب آئے قریب آ کے امام دے قریب آ کے رو رو کے پیاد ہے آخر میں حیوان ہاں ذہن بڑا تو میں وین پڑا رو رو کے پیاد ہے آخر حیوان ہاں جو میری غلطی تو لچائے دا میں معافی منگدا جدا زلجنا کھے میں معافی منگدا حسین دی آواز بھائیاں دی تین دی غلطی نال نہ لچا میں کو اکبر دی موت کھا گئی آئے ضرور کرے او جانو جدا امام آکھے میں کو اکبر دی موت گا گئی پاس لاغی بیا دے چڑا دیکھو نجف گن ونجا سیادہ دے ٹر ونجا میں غریبا بھجن ایک دم جیندے ول پچھڑے دے اپنی زبان جگو رو کی پیاد ہے ارمان اس گل بے آج میں دے سفارشی ہوئے نا او جوانو چند کلمہ دے زل جنا گیا ہے حسین ڈٹھے اکل مار گیا دنے لیا واپس والا یقین کرے جوان بیٹھو زل جنا واپس پلٹے پاس لا گیا دے چڑا دیکھو نجف گن ونجا سیادہ دے دور ونجا میں غریبا پاس لا گیا دے ناراض نہ تھی میں تب کہانی یاد آگئی ہے پرانے عزادار بیٹھے ہو سیدہ دے جلدی سنا دے جمعے دڑیاں مدینہ محمد توڑا بھی بچپنا میڈا بھی بچپنا میڈی واگ پکڑ کے توڑا نانا توڑے گھر کے نایا تینیاں دوئے بھینا سجے دیکھ بے گھروتیاں دڑی ماں سامنے کھروتی آئی تینے نانے آنکھا گوڑی لا شرم نہ کرو نا
آدھے میں گوڑ لائی دڑی ماکھا باسلا میں باسلا یا بسم اللہ پڑھ کے میڈی زیند بیٹھے ہوئے تیڑیاں دوئے بھیڑا سجے کڑو دیاں دڑی ماں وکھر کمرے چھ لگی گئی ہے آدھے کچھ دیر دیباد ولی آئی چادر چھ جو جا کے گھن آئی ہے میں کو جو کھوا کیا گئے جدہ زخمی ہوئے چھوڑے نہیں میں لگ دفا کا میں لگ دفا کا آدھے زخمی ہوئے چھوڑے نہیں رو رو کے پیادے کے میں چھوڑا زینب بہر آگئی سید آدھے ٹوروان میں غریبا بھائیان زلجنا ٹور رہے سیدی کیری حالت بھائیان زخمی پیشانی زخمی زانو تے رکھی بیٹھے ترے دفعہ حسین آگے میں غریبا آئے کل چھوڑے جڑے عزدار بیٹھے ہو سید آدھے میں غریبا میں غریبا جدہ حسین تیسری دفعہ کہ میں غریبا تھوڑی توجہ نہیں ہے سکینہ پھپی دے غریب آئیے عقل مار کے آدھے اما او غریب ٹھسڑے دے بی بی آدھے نوانج گھوڑ نال گھوڑا ہے نیز نال نیز آئے رو رو کے پیادے اما نراز نتی میں گل پرانی یاد آگئی ہے بی بی آدھے کیڑی گل رو رو کے پیادے انہیں رمضان آئی صبح دا ٹائم اما تنے پیوں کو ضرب لگی آئی مونا دی نداد تی علا کوتلا امیر المومنین اما تنے پیوں کو ضرب لگی آئی تو شترے دیاں علی دیاں بھر کے جگی دے آئین رو رو کے پیادے اما دروازے تے کیوں گیا ہاوے بی بی آدھی کیوے نونجا مڈے پیوں کو جو ضرب لگی ہوئی آئی ان پتھر دا دل نہیں تھا کابو کر باوے رو رو کے بی بی پیادی اما تیڑے پیوں کو ذرا بھی ایک لگی آئی مارا نالا بھی ایک گا میں حکم لڑوے دیا جائے کناؤ لکھو مرحبا مرحبا میں لگ دفعہ کا میں لگ دفعہ کا میں لگ دفعہ کا بی بی آدھی ہے اما دڑے بیو کو ذرا بھیک لگی آئی مارا نالا بھیگا میں اوکو ملڑ وین دیا جکو نو لکھ ودا مرین دے میں بیو کو ہانا لیسا اتنی کوی دلیل آئی جوڑا بادلو میڈی سین راد نہیں کر سنگی عقل مار گیا دیا فضا سکینہ کو جاگے ان کر کے فضا آنا لائے رشت بچین دی ہوئی اچھے جیتے بیتے بھاجن فضا گھڑوتی آدھی او سامنے تینڈا بابا بیٹھا ہے او جوانو یقین کرے ان کر کے چار سال دی سید آدھی مقتل دیتا ہے بابا نظر نہ سایا رو رو کے پی آدھی او میڈا غریب بابا کت لگتا ہے او میڈا اللہ راسی بابا کت لگتا ہے کوئی جواب نہیں آیا اگر تاریخ جنا ہویا شیعہ نہ مر ہویا او جوانو جدا بی بی لٹھا ہے بابا نظر نہیں آیا سچے پاسے ڈین دیئے تہیگ گھوڑے سوارے ایک مینہ ڈیکیا دے کونے بی بی دی آواز پیا دیئے میں حسین دی دیا ہاک بندہا ڈسا چوڑے ہاں ممبر دی قسمے کمینہ گھوڑے تو لگتا ہے لہگے سکینہ دے چہرے تے پیار کی شرم نہ کرو جنہیں ماپنی بیٹھے ہو سکینہ دے چہرے تے پیار کیتا ہے اور سکینہ زمین تے جھڑیے جھڑیے جتے چاٹ لگی اس بھائی جن دوے ہاتھ رکھے ہاتھ رکھ کے اسے کمینے دے قریب آئیے رو رو کے پیادی ماں دے ہونڈا سا کت لگا بی بی آدی ماں دے دے ہونڈا سا میڈا بابا کت لگا او جوانو اوکھے تے باوے سو کے بترے یا چار میٹھ اوکھے تے باوے سو کے پیو دے قریب آئیے امام دی کیری حالت زخمی حسین زخمی بیٹھائی نا تیران دیا کانیاں بھائیاں لمبیاں ان کر کے سکینہ گوہانا لا کے پیار
سارا مضمون چھوڑ دیتا ہے بھائیان دید نال پیار بیٹھا کریں دا پیار جو کریں دا بیٹھا ہی حسین سامنے ڈٹھا ہے تا شمر پیان دا اندے ہاتھ جو بھائیان کھٹا کنجرے لہران دا آن دا ہے حسدا آن دا ہے اس لہرانا شروع گیتا ہے سیدھی کوہانا لاؤنا شروع گیتا ہے عقل مار کیا دل سکینا خیمے لگی وان اے وٹا ظالمے خیمے لگی وان سکینا دے نا بابا اس ویلے سیادہ دے فضا بڑے قریبا قریب لا کے فرمین دن میری دھی کچھا کے گروان او جوانو فضا ان کر کے ہاں نہ لایا ہے فضا کن کر کے ٹور پئیے چاند قدمہ دے فضا گئیے غریب سیدے سر رکھے توڑی توجہ نہیں ہے حرامی زلفت ہاتھ بھایا ہے او جوانو اس پہلی ضرب چلائیے بچی بابا بابا کر کے دوڑیے حقل مار کیا دیئے نمار میں نے بابے کو چھڑا وانا لکوئی دا او جوانو بچی منتا کریں دی رہ گئیے لیکن حرامی خنجر نہیں چایا اس کمینے بھائیر تیسری ضرب ماریے اور کوئی نہیں لگ دا رو رو کیا دی ہی گلد جواب دے تینی دھی کوئی دے شرم نہ کرو جڑے دار بیٹھے ہو جڑے سید بیٹھے ہو اور جوانوں جدا ناوی ضرب لگیے اس ویلے بچی نے گھم گیڑا گیتے چھوٹے چھوٹے ہاتھ بتین عقل مار کے بیا دیے نمار اندے چھوڑا وڑا لگ کوئی نہیں اور جوانوں آخر جملہ تے تبوت کے نوے جدا یار بچی دا بس کوئی نہیں لگ دا چھوٹے چھوٹے ہاتھ خنجر جپائیں ہون حق بندہ خنجر چھوڑ دے وے ہاں منبر دی قسم حرامی خنجر زمین تے رکھا ہے خنجر زمین تے رکھے کھپا ہاتھ حرامی سکینہ دیا زلف جپایا ہے سجے ہاتھ نال تماچہ مارا ہے تماچہ دا لگنا ہاں رو رو کے بیادی بیٹھا سہیا جیڑے ماتی بیٹھے اسی نہ سر پیارا نہ کرو او جوانوں رو رو کے پیادی بیٹھا سہیا کاد کاد کتا حال کرے دا میں نے پیوں کو شما ہر کمینہ ہر ضرب تے تیدا آئے وہ ناچن دا اس مت دا پا چاہائی دسا دسائی جدا تو گیا ہاوے تا کیڑی حالت آئی جڑے ماتی کھڑو دیو اس ولو ملنا لم دبیل دا پچھا لڈٹھی آوے زافر جین رو رو کے آدھے جدا میں پہنچا دوہے پیو دے دیے بیٹھے ایک بے کو گل لائی آدھے میں کنڈ چاہ آدھے جدا میں پہنچا دوہے پیوں دے دیئے بیٹھے ایک بے کو گل لائی آدھے میں کند چگی تھی رو رو کے زافر جن موت ماتم کر کے آدھے نائی ہٹ دی پیوں دے آئے وہ سینے تو اس جن کا نا کر مدد چاہنے بھی